پالواز مرے کے Right. Ana da para ki shuan usta mare o to. متن بیڑی کے اچھا چنتا اٹھلن تو والے عراق بورا بوچ باکس اچھا عراق بورا بوچ بوچ راستی خانتنگای موننگای بنا رب العزت نازی منگا پینا عزت مند اورو کا کہنو بس سنن نیمر کرے ننا مہربان اور فطرت ٹی وی نہ کرے زیبائی ایماندار ماما شادوس نہ کرے اند جا گئے متکنو شار سے داڑے کرے بسن سنگتات خنان ہوتے نا میلتے تو نن پارن کی افتو مچ گپس کے نفتے مالتا تعرفین آبادی نعرفین نما پین انا پنا لاگولی اللہ گل جان ننتے لو میل کے ماشاءاللہ دا مشٹی ایسن خوافنگ ٹیوستا تم بے میں یری افبرے یار گنجا خدا نہ شکر ہے اچھا میلتا سنبھال منی گٹی ہے اصل گزارا مرے پورا سنی یار مچ تو پھر مسن باز متھا نہیں اچھا تو دا نمادا کرٹ یخس ارارا قسمنا میشو دا رنگا کن تو دافتا سے رنگ مورا کارے خیسونگارے اچھا پورا کارے بڈیا میشرے اچھا داڑی میں کھڑ کھڑ کا نہ پانی کرو اس کو داراسٹی دون دون دارے بڈیا میشی اراسٹی دا دا خیسونے بنتے خیسو بڈیا نہ دی دا خرغولنگ آئی اچھا خرغول دا دی او اچھا ای افکے مورکھنگ آیو اچھا اچھا او ارے پیمنگا میشی او ہاں کریا میرے دا چیٹا کنگ آئی ٹھو دی دا چیٹک پار ای سلو کنگ آو او ننگٹی او او کنگ اٹھے امو دی دا سدا پاش ما شری افتا پال داٹے میرا دی پال اچھا نہ نو بس نہیں خبر کہ ہاں کرائی برے پتہ پال واز مرے کے رائٹ انا دا پار کہ شوان استا مرے او تو متن بیڑی کے الا بس استے مز بیڑی کے مارا کیس دس نہ کہ میمان کے پال خیر چائے گو ہاں سر دو اتنا تا پال کونیر الا واہ ارگڑا گنج شکری شکر دا خوردا بازی ٹھیتا خوردا بس دا جن ہوتا اونے الا ماشاءاللہ یہ چونکا یہ مار کوئی نہیں یا ایلو میں اے نہ ماما نہ مارسی اچھا اونا ملتی تاو اونا جتا مالاو اچھا دا تیرا ٹیم کرغیر اس وار سیزن کرغنگرم دا کرغنگر دا کرائی نہ موسم ہے انت کے کرغیر تا کرغنا تا بس پتہ پٹ کنیکٹ تا اچھا اللہ تا ولانت فائدر فری پتہ وقت لیپ کینا پین لو بوف جوڑ کے نن تھا پین کونٹی جوڑ کے نن تھا اچھا کونٹینا موننگا گدان جوڑ کے نن تھا دا الا واہ واہ دا سب بس سیتا اچھا موننگا گدان انداڑا جوڑ کری ہاں اچھا پین دا پالتان دے انت جوڑ کری پالتان تے خریش جوڑ کے نا خرود جوڑ کے نا الا پین وہ کپد دادی اسٹ سپارا خریش دوغ دادی دوغ جوڑ کے نا اچھا دو وانت سوار کر پوچھ کرو دادی خریش جوڑ کے سا پتہ داٹ شاسا دیکھا نوت اچھا پتہ داٹ دا کب ارساس سے نا دا مارک دوغ اچھا الا میٹھا اگڑا سے الا نا دا ایم پی 3 خنیم پک دا سنگتا تھیڑو یار ایم پی 3 نہ شاو کا فک ہیڑو رے سنگتا نن ملاو بندہ ایم پی 3 مکھ نیم دانگ بے اچھا نی بنف کی دا خیت بنگوس کی دا انت نہ کون فک دا ملتی ہے انت اس کی ون قسمت نہ نی دا زبا نی پوسکنو گراس نہ نی دا پوسکنو گراس پاکی نی مون ارز کا کہ نن جواب تو نہ ارز دادی کہ میل تورینس مالداری کرنے گٹی سیدھا سالے سے واپار کی سے ستا یا سنبھالی بلوں کے نہ سودا کہ چنا تو بس راس تا پیر ما سننگا تا عمرن تنینا او سودام کے نہیں انتا ایدیم کے نہیں انتا خیر خیرات مرے کے انتا خیرات نہ گپے کرے جوان خیرات امر کیری انتا مستاتو گے دغرس خنا کے ارا دغر مسٹٹی و 4-5 وسط اللہ پیدا اللہ نے اصل نہ خدا نے خدا پس شیر جب پیر نے اچھا شیر جب بس وہ کفد رام مردی دنیا مرتا میرا مثال کے لیلۃ القدر بریک شعبان 15 شعبان بریک محرم اکبر کھلے تو دغر قربان کے تو آرٹسٹ کے بندہ کون راٹھ علم دائے کھلے دی کے نہیں انتا بس نہ انا مل زبردست بس انا نمستے خواہفین ہے بس بیگن اچھا 8 وقت خواجہ کی نما پین دے رہی ہے محمد اسلم جن نی 8 وقت ملتی تونس 8 سال مرک سنکی جان سمجھے
جناب ايتم خوانا اشت باس كان سكول نقول لك فت كورونا فيروس دانغون اشت تارا ميلت مريكن اچھا 8 سال میلتی تو جو باز گیس نماش کو انا کرائی کو وانڈین کیرا تماشا اچھا وانڈی انتی پر وانڈین نے کانا نا کاش پھر اچھا شام کشنگ وانڈی پر انا شام کاش پھر تماشا وسو بدین بنی فنگٹ ایننے شیرس او استاد غلام مسیح غلام سیدی جی غلام مسیح واہ میلتا کنڈا کان واہ اے کنڈا کان دا کنڈا کان سلام مونا کنڈا کامو میچ کے ویڈیو چھ برے کنڈا کنڈا اے کنڈا بر او اے ماتا کو کس کافی ساس شروع کرے کنڈا گانا واہ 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 استاد غلام مسیح غلام مسیح دانا چھوڑ چھڑ شیرات بن سے بس دانا رسول مسلم امري كل تلود دانا دانا اردو مريم خوانين ندورستا تنموت بيننا استاد غلام مسير دوريا كياتنا تس ايش كن شان سكراتنا شورت کی بدن ناسوک نار کس دادت تو خیراتنا واہ واہ اگر دادی نی دنٹ پاری سے گڑن مسکے بس انا بس انا شاعری تمے چرکی دا کل شیدش تنات ذاکر زم شاعری تنا بس ننگ تو نمبر پلیٹ موٹر سائیکل انا بس انداس لکھان است لکھ فین نم خنارے کی گڑا سنگتا کیڑی تینا میلتا قسمتی پارنے گپ کر ری تو نا میلتے نا شانتی سرنے شعر بن پھرنے تو اندا وڈٹ کرے دانا نا چونکا ما کھنرے تا دادو شیرک دا کریم داڑی دافتا انا میلت نما میل کے دو انت مننگٹی داڑی چا مننگ مہمان تھے کی ارے زبردست خنا اچھا نا خننگ تو نہیں چائے نا چلو دا چائے نا خنتیا دپا کنتی لو اٹ دی نا اٹور چائے کوئی دا مسی مسی چا دانتی قانوری دینا ان مسیوار اچھا تین چائے چار اے مسٹ چائے نا شوکی یوسے مسخت اچھا گوڑ دا اسکولم خواندے وقت خوان پیری دا ننے انو لاٹے تر بس نم بیزارون ارے کی خوام پانا مونے بس وڑ پک نندسا ارے کی اسکول لٹی تر میں اولا دا خوانے پھر لٹوا دی جوانف لٹتے ننگے انو لاٹے تر آل سنچی کٹی ارتا ہے استراخ کریں ننو مفتی استراخ کریں واللہ پیش تمان اس طرح کر رہی دن اسکول اسکول نہ رہے یا میلتے رہے اسکول تی درے منا دینا رانڈو کیڑ مچ باج چوٹ کاری کریں واللہ میل اتندس خوافینا ہٹ میلتو نے بیس چار کنا اچھا ایلو دافت کم کم اچھا ماشاءاللہ دافتا مر سنگتا بابو بچا دا بابو بابو مچے نو اول کینو میں چائے دا چائے دی کی نی کس دے یا پین کس مر چائے والا یہ کیا چائے چائے نی کسے جی اچھا نی اسکول خان سے پیسے کھانے ارے مننا ٹٹٹی شش ششٹی خان سے اچھا سو بنا اسکول بے گنا میل جی اچھا چنتے ٹینن تو والے اراغ بورا بوچ باقی اچھا ایرا بورے بوچ بوچ راستی خانتنگای موننگای یانت والا سلیمانی اچھا موننگای بس ایرا کنگونس کنتا بس کنگونک ایرا اچھا ایرا نا وقت متا ہونا نہیں جت مندا روکا کننا پروگرام نا مقصد دا کننا مخلوق کیرے تینا زندے اما گدرے فیک ارا شارتی ٹرینگے رو تو تینا سے سسٹم سے طریقے سے اور داڑنا ورنا تے خنرے میشم خوافرے چائم کی رے داڑم با شیرا کی رے زندہ دلو گپم خلی رے امر دا کرے سنگتا کرے میلتی تو تینا مر رے گڑا خلقیو شیرم خلی رے تینا میلتی نازی فرے دغاری نازی فرے بیو بوچاتی نازی فرے اندو نور اول دا پارا بلوچستان واڑے وا شیر وا اداد دا سنگتا کرے دا کرے زیبائنگا ننا ورنا کو تو دافتا زندی نشانتی سن دا داڑے چائے کننگٹیو دا چائے تا اورنے اور کا پت کرے پروگرام میں مستی دینے
Herkes bak ne وقتني اي مره ده انت ولا بس راسه جوان زبا